بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد. الٰہی عبادت منظور فرماؤ۔ مالک اللہ، خالق اللہ، 14 دے صدقے ہر عزادار دا قدم قدم توں چل آیا، اپݨی عظیم بارگاہ اچ قبول اور مقبول فرماوے۔ بابا آمین سارے آکھو۔ جیڑھا بندہ پنݨ آئے نیاز حسین، او بندہ ضرور آمین آکھیسی۔ جس دا یقین ہے، جس دا عقیدہ ہے جو آل محمد بہت بڑے لجپال ہیں، دربار اچوں کہیں کوں خالی نہیں ولیندے۔ میں ملنگ فقیر سید دی دعا ہے، مالک ذکر دا واسطہ ہیوے، بی بی سیدہ دے خالی ولݨ دا واسطہ ہیوے، میں سمیت ایں دربار اچوں اڄ کہیں کوں خالی نہ ولائیں۔ جتنے مومن بے رزق ہن، مالک وسیع رزق عطا فرماوے۔ جتنے مومن عزادار پریشان ہن، مالک پریشانیاں دور فرماوے۔ مالک بانیان دے رزق اچ مزید اضافہ فرماوے۔ جتنے عزادار تکلیف اچ مبتلا ہن، بیمار ہن، بیمار کربلا دے صدقے مالک اللہ انہاں عزاداراں کوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جیڑھیاں جھولیاں اولاد واسطے سکدیاں ہن، ذکر دے صدقے، پاک سائݨ دی مٹھی جھولی دے صدقے، مالک اللہ انہاں عزاداراں کوں ولایت آلے بیٹے عطا فرماؤ، جنہاں کوں ݙتے ہوئے زندگیاں دراز فرماؤ، امام زمانہ دا جلد ظہور فرماؤ۔ جنگل پہاڑ کہتے ہیں سب نادے علی علی، ہم سب کی مشکلیں حل کر دے مشکل کشا علی۔ صلوات بآواز بلند۔ جیویں ذکر سوہݨا ہے، اونویں سوہݨی صلوات، سارے پڑھو بابا۔ اللہ تہاکوں سلامت رکھن، وسدے رہو۔ بابا، اے 14 صفر کیڑھی جگہ ہے جی؟ دیوانی لکا۔ انشاءاللہ جی، 14 صفر بشرط زندگی۔ بھائی ناصر دا حکم ہے، انشاءاللہ نوکری ضرور ہوسی۔ بابا نیاز حسین، اگر ݙیو اجازت تاں میں نوکری شروع کراں بابا۔ بڑی مہربانی۔ ایویں ہک ہک قدم، نیاز حسین، ایویں ہک ہک قدم اڳاں تھی آؤ۔ بڑی مہربانی۔ بابا تساں ہی اڳاں تھیو، میݙا بھرا، جوانی ہے جوانی۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ بسم اللہ جناب، مل کے صلوات پڑھو۔ بڑا پیارا ساؤنڈ چلدا پیا، اللہ تہاکوں رنگ لاوین، مالک تہاݙی عبادت منظور فرماوین۔ تھوڑا جیہا اینکوں ٻیا سوہݨا کرو، مل کے صلوات ہی سارے پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بڑی مہربانی۔ بسم الله الرحمن الرحيم. یا علی علیہ السلام، میݙا مولا مشکل کشا توں ہیں میݙا امام، مومن تے منافق دی ہے پہچان۔ بڑی مہربانی۔ وسدے رہو خانو، اللہ تہاکوں رنگ لاوے، مالک تہاکوں کہیں دشمن دا محتاج نہ کرے۔ بابا نیاز حسین، میں سفر بڑا لمبا کرݨا ہے، بھائیاں دا حکم ہے تے میں نوکر سید حاضر ہو ڳیا۔ میݙے بارے کہ تھوڑی جہی مہربانی کرو چا، پکھے نہیں۔ تساں میݙے پاسے ݙیکھو۔ نیاز حسین، بھائی فرحت دا حکم ہے جو شاہ جی، اے مجلس ضرور پڑھݨی۔ تے میں سائیں عرض ہے نا، اے مولا دا ممبر گواہ ہے، قبر حسین تے میݙا ہتھ ہے۔ چار مجلساں چھوڑ کے تہاݙی واتی پڑھدا پیا۔ تے میں اسلام آباد 4 وڄے، میں رائٹ ٹائم اسلام آباد اٹھݨا ہے۔ تساں دعا کریسو تاں میں پڑھ گھنساں۔ میں صرف دعا پنݨا ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ الحمد للہ رب العالمین۔ وللمؤمنین صلوات۔ بڑی مہربانی۔ والنار للکافرین والمنافقین بے شمار۔ سارے آکھو بے شمار۔ الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ بیٹا تھوڑا جیہا ٻیا سوہݨا کر چا ساؤنڈ کوں، ٻہوں سوہݨا چلدا۔ سید ثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد صلوات۔ جیویں نبیاں دے سردار دی عزت مقام بلند ہے، اتنی بلند صلوات ہر مومن عزادار تے واجب ہے۔ الضرب بالسیفین الطاعن بالرحمین ضربۃ علی۔ فی یوم الخندق افضل من عبادت ثقلین۔ اچی صلوات۔ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اے کوئی خوشامد نہیں، مگسی زبان پورے پاکستان وچ، بلکہ جتھاں جتھاں رہندے پئن، پورے ورلڈ وچ۔ اے خصوصی تہاݙے اتے مہربانی ہے آل محمد دی، جو تساں مومن ہو، منکر نہیں وے۔ اے تہاݙے اتے 14 دی خصوصی مہربانی ہے۔ اور الحمدللہ، اور ولایت والے، اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ ساݙے گھر دی صف ماتم وچھائی ٻیٹھے ہو، میں ٻئی دعا کرینداں، مولا ایں توں تہاکوں رزق وسیع عطا فرماوے۔ والد سبطین الحسن والحسین، نعرۂ حیدری۔ الصلاة والسلام علی بے شک پہلے پڑھدا پیاں، مگر مجلس وچ کوئی فرق نہ آسی، 14 دے صدقے۔ نوکری مکمل ہوسی۔ السیدۃ الجلیلۃ المخدومۃ، جݙاں وسدی آ۔ واہ بھائی واہ، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ ہائے کر چھوڑ، جئیں بندے نہیں کیتی، اے منت کریندا کھڑا، کر چھوڑ۔ سید آ تہاݙا مہمان آ۔ اچھا بابا، اچھا بابا۔ امام حسین علیہ السلام دا مداح خوان آ۔ حسین مولا دے محابے نال تہاݙے گھر آیا کھڑا۔ اے ہتھ ٻنھ کے ہر جوان دے اڳوں، بزرگ دے اڳوں، تے نکے ٻچیاں دے اڳوں اپیل کرینداں، جیویں اساں سید محرم وچ لٹے ہیں نا، میں صدقے تھیواں، اونج میکوں مکاݨ ݙے تے اپݨی ہائے میݙے کناں تک ضرور پہنچا۔ میکوں وی پتہ لڳے جو میکوں اپݨے گھر دی مکاݨ ݙیوݨا چاہندے۔ محروم دل اݨحقیاں میرا او شیا پیا روندی ولیا۔ آ سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے سائݨ دی عزت تے بلند صلوات۔ میݙی سائݨ معصومہ پیو دے غم وچوں ٻہوں اوکھے وقت نبھا ڳئی۔ روندے کیوں ہیں جوانی اماݨے، ہئی جوان بتول دی۔ او پاک کلیوہ بن آب و ہوا مرجھا۔ نوکر سے، نوکر سے، نوکر سے۔ کون آہدے یار اے سخت سݨدن؟ میں تاں پہلے جملہ آکھے، کوئی ایسا مومن نہیں جیندی ہائے نہ پئی نکلدی ہووے۔ ہئی جوان بتول دی، او پاک کلیوہ بن آب و ہوا مرجھا ڳئی۔ بابا سئیں دعا کر چھڑائے۔ آہدا پیاں جݙاں کفن یزید دا نام آیا تے میݙی سائݨ دی میت تڑپ ڳئی تے غیور دی دھی آئی، کفن دے بدلے اوہے میلے چولے۔ او جݙاں کفن یزید، ہݨ کرو ماتم، دا نام آیا، میݙی سائݨ دی میت تڑپ ڳئی تے غیور دی دھی آئی۔ لکھ وار بابا۔ کفن دے بدلے اوہے میلے چولے۔ کیا بات ہے، اللہ تہاکوں رنگ لاوے۔ میں غریب سید دی تہاکوں دعا ہے۔ میݙے مولا سجاد فرمیندن، روسی او بندہ بابا سئیں۔ میݙا ہک تکیہ کلام ہے، پاکستان دے ہر ممبر تے عرض کریندا رہنا، اتھاں آندا ہی غیرت مند ہے۔ تے بے غیرت دا شبیر نال کوئی تعلق نہیں۔ تے روندا ہی غیرت مند ہے۔ بے غیرت کوں کیا پتہ جو زینب دی چادر لتھی کیویں۔ غیور مومن دی ہائے ہݨ میݙے کناں تک پہنچ آئی۔ یقین ہو ڳئے جو ہݨ میکوں مکاݨ ݙیوݨ تے جڑ ڳئے وے۔ جی سئیں۔ اوہے میلے چولے پا ڳئی۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ اے وقت دی چھوٹی بتول ہئی۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ چلو، ولا ولا جو آہدے پئے ہو، ایہا کلی ولا پڑھا چا۔ ایویں نہ سہی، ایویں نہ سہی۔ جݙاں کفن یزید، ہائے کرو تو وت میں پڑھاں نا۔ دا نام آیا تے میݙی سائݨ دی میت تڑپ ڳئی تے غیور دی دھی آئی، کفن دے بدلے اوہے میلے چولے۔ شاباش۔ نوکر سے نوکر۔ واہ بھئی واہ، تساں حق ادا کر ݙتا ہے۔ میݙے مولا سجاد فرمیندن، اے میݙی او بھیݨ ہے، توں ہائے کریں تے میں پڑھاں، جیندے اوکھے سوالاں میں سجاد کوں بے موسما ٻڈھڑا کر چھوڑے۔ جیڑھی آہدی ہئی سجاد شام ہوا نہیں گھلدی، سید آکھیا گھلدی تے پر تیں کجھ نہیں لڳدی۔ جیڑھی آہدی ہئی سجاد رات گھٹا، میکوں ݙسا اے پکھی کن پئے ویندے۔ سید آکھے روزی دی تلاش اچ۔ بابا سئیں دعا کرے، جݙاں شام ہووے ہا، بھرا دے کول آ ٻہندی ہئی، رت بھری ݙاڑھی چمی۔ آکھیا کیندی وی روݨا بھیݨ مر ونڄی، ہݨ ݙسا اے پکھی کن ولے ویندن۔ جیڑھا مولا دا نوکر ہے، اوندی ہائے میݙے تک ضرور پہنچسی۔ سید آکھیا سکینہ اے اپݨے گھراں دو پئے ویندن۔ او جوانو، بھرا دا منہ چمکیا، آہدی ہئی کݙاں شام دے قیدی او وطناں تے ول ویسن یا کوئی نہ۔ سید آکھیا ہر کہیں ٹر ونڄݨا ہے، تیݙی کپاری تھئی شام بݨنی ہے۔ ماتم کرو۔ سید آکھیا ہر کہیں ٹر ونڄݨا ہے، تیں شمر دیاں جھݨکاں جھل جھل کے شام اچ سم ونڄݨا ہے۔ نوکر بابا، نوکر۔ جیویں میں نوکر سئیں، جیویں تہاݙی دھرتی تے مخلص عزاداری دی عطا ہئی، تساں کر چھوڑی۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ایں غم دے سوا ٻیا غم نہ ݙیکھو۔ اے میݙی او سائݨ ہے، نیاز حسین بابا مکاݨ ݙے۔ گرمی میں آکھے ہے، مگر کربلا توں زیادہ نہیں، بلکہ انج چا آکھاں زندان توں زیادہ نہیں۔ میں صدقے تھیواں۔ بابا سئیں دعا ہے نا، میݙے جوان بھراؤ، جنہاں کوں میݙے مولا سجاد دی طرفوں غیرت دا درس ملے، جیڑھے میݙے مولا سجاد کوں رل موئی بھیݨ دی مکاݨ ݙیوݨ آئے ٻیٹھے ہو۔ دعا کر چھوڑائے نوکر دے حق اچ۔ اے میݙی او سائݨ ہے، جیندی عمراں تھوڑی ہئی۔ شاباش۔ ذرا اپݨی زبان کوں حرکت ٻئی چا ݙے، نیاز حسین، تیݙی عبادت ٻئی تھی ویسی۔ عمراں تھوڑی، ݙکھ ٻہوں زیادہ ہن۔ ایں دنیا تے آ ڳئی حسین دی دھی۔ توں 1 گھنٹے روسیں، 2 گھنٹے، جیندے میں ݙکھ پڑھنے نے، اے جݙاں دنیا تے آئی ہے، 8 گھنٹے روندی رہی۔ شاباش، کیا بات ہے، اللہ تہاکوں رنگ لاوے۔ دائیاں چاہے چپ نس کیتی، رت رووݨ والے بھرا سجاد چاہے چپ نس کیتی۔ توں ہائے کریسیں تے میں غریب سید پڑھساں۔ شام دی قیدݨ پھپھی زینب چاہے چپ نس کیتی۔ سوہݨی ہائے، اے ہݨ رونے ہو، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ دھپاں تے ٻاہݨ والی اماں رباب چاہے چپ نس کیتی، دائیاں چاہے چپ نس کیتی۔ میݙی سیݨ ہکل ماری ہے، دائی اماں، جی مر ونڄی اماں، حکم کر۔ اماں ونڄ نا، میݙے ویر حسین کوں سݙ آ۔ کائنات اچ میݙے ویر توں وݙا معالج حالی تک کوئی بݨا نہیں۔ ہک جملہ آہدا رہناں پورے ملک اچ، تے تہاݙے کولوں اڄ وکھری دعا پنی ونڄاں۔ میں صرف دعا پنݨ آیاں، نیاز حسین میݙے پاسے ݙکھائے۔ پورے ملک اچ ہک جملہ آہدا رہناں، جیڑھا برباد کوں آباد کرے، اوکوں حسین آہدے۔ میں صدقے تھیواں، میں نوکر ہاں سئیں، ایویں نہ سئیں، میں صدقے تھیواں۔ بے شک بابے ہوراں تائید کر ݙتی ہے۔ جیڑھا برباد کوں ناصر بھرا آباد کرے، اوکوں بابا سئیں حسین آہدے۔ ونڄ میݙے ویر حسین کوں سݙ آ۔ بس دائی سݙ کے آئی، پہلا قدم حسین دا اندر ہے۔ قبلہ سئیں، تساں نہ سمجھسو تاں کون سمجھسی؟ بھرا دے چہرے دی عاشق بھیݨ۔ تساں قدیمی عزادار ہو نا، تساں ہائے کر چھوڑی، تہاݙا بھلا ہووے، بلکہ انج چا آکھاں بھرا دی ادھی بھائیوال بھیݨ۔ حسین دے کول ہئی، بابا سئیں دعا کرے۔ بے شک معاوضہ امامت، محسنہ اسلام بی بی، جئیں حسین کوں بچائے، صرف حسین کوں نس بچایا، اللہ دی توحید بچائی اس، نانے محمد مصطفیٰ کوں بچائس، بابے علی مرتضیٰ کوں بچائس۔ 1 لکھ ہک گھٹ 24 ہزار پیغمبر دی محنت کوں زینب زندہ کیتا ہے۔ میں صدقے ہوواں، محسنہ اسلام بی بی۔ بھرا دے منہ دو ݙیکھ کے جی حسین ویر، سید دے جی ہمشیر، مبارک ہووی، اللہ نے تیکوں بیٹی عطا کیتی، شبیر آہدے خیر نال۔ حسین ویر، میں روندی ہیں واسطے ہاں، جیڑھے ٹائم دی تیری دھی ایں دنیا تے آئی ہے نا، چپ نہیں کریندی۔ سید فرمیندن، بھیݨ فضہ میکوں چاہ ݙے۔ مسافرہ شام میری بھیݨ زینب آلی ہے، میکوں چاہ ݙے۔ میری سیݨ چاچا سئیں چا کے آئے، بھرا دے مشن دی بھائیوال بھیݨ چا کے آئی۔ شبیر دے ہتھاں تے سکینہ کوں رکھوس۔ ایں جملے تے ہر مومن دا چہرہ تکیساں، ݙیکھساں کیڑھا میکوں مکاݨ ݙیوݨا چاہندا ہے، کیڑھا نہیں ݙیوݨا چاہندا۔ امام دے ہتھاں تے آئی، سکینہ چپ کر ڳئی۔ وت سݨنا بھل ڳئے سید، نہ تھک پئے۔ امام دے ہتھاں تے آئی، چھوٹی بتول چپ کر ڳئی۔ امام سینے نال لائی، سکینہ کوں نندر آ ڳئی۔ او میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں ملنگ، میں نوکر ہاں۔ بھئی جوانی ہے ماڑے، بڑے سوہݨے عزادار ہو یار۔ امام سینے نال لائی، امام سینے نال بیٹی کوں لایا، سکینہ کوں نندر آ ڳئی۔ سید فرمیندے، ناں ہے ایندا فاطمہ، مگر میں ایکوں سکینہ سݙیساں۔ بی بی آہدی، بھیݨ مر ونڄی، سکینہ کیوں سݙیسیں؟ سید آہدے، میݙو ݙیکھ، جیڑھے ٹائم دی میݙے سینے لڳی ہے، میکوں سکون مل ڳئے۔ اے ݙیکھ تاں سہی، جیڑھے ٹائم دی میݙے سینے نال لڳی ہے، میکوں سکون مل ڳئے۔ اللہ بھاویں تہاݙیاں دھیاں دے اچھے نصیب ہوون، حسین دی لٹی دھی دے صدقے۔ سید فرمیندن، ایں دھی دی میں تیکوں مبارک ݙینداں۔ بس ہݨ میݙے پاسے ݙیکھ، میں کنجوسی نہ کراں، جیویں جگر ݙیکھ کے پورے ملک وچ پڑھدا، سݙا جو ہئی وت سوہݨو ہے۔ میݙے پاسے ݙیکھائے بابا، اللہ صحت ݙیسی تہاکوں انشاءاللہ۔ بی بی دے صدقے صحت ملسی۔ تیکوں ایندی مبارک ݙینداں۔ بی بی آہدی ہے، میکوں کوئی خاص وجہ؟ سید آہدے، ہا، ٻہوں وݙی خاص وجہ ہے۔ بی بی آہدی، میکوں ݙسا تاں سہی، میݙا ہاں ویندا لاہندے۔ سید آہدے، تیݙے ݙکھاں دی اے بھائیوال ہے۔ اے ہݨ ہے کیتی ہے، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں، چٹی ݙاڑھی والا بزرگ، میں نوکر ہاں۔ بی بی آہدی ہے، میݙے ݙکھاں دی اے بھائیوال، بابا سئیں ݙیسو مکاݨ۔ سید آہدے، ہا، توں 28 رجب کوں مدینہ چھڑیسیں، سکینہ تیݙے نال چھڑیسی۔ جیویں توں سفر کریسیں، میݙی دھی تیݙے نال کریسی۔ مولا فرمیندن، 61 ہجری جمعے دا ݙینہہ، 10 محرم، گلشن زہرا تے پئے ویسی لٹ۔ مولا فرمیندن، توں پتر ݙیسیں، اے بھرا ݙیسی، توں بھرا ݙیسیں، اے بابا ݙیسی۔ ہک موڑ تے میݙی سکینہ تائیں توں ودھ ویسی۔ بھرا دا منہ چمکیا، ݙیو کیڑھا موڑ ہوسی جتھاں تیݙی دھی میں توں ودھ ویسی۔ حسین آہدے، جݙاں میں ݙیوݨے سجدہ، تائیں ہووݨے 70 قدم تے، میݙی دھی ہوسی ست قدماں تے۔ شمر دے خنجر اچ ہتھ پا کے آکھسی، نہ مار، میݙا تسا بابا ہے، میݙا بے وطن بابا ہے، میݙا اللہ راضی بابا ہے، مریندا ہی ہے، تھوڑے پاݨی پلا۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ ایہا میݙی بیٹی اکھیسی، نہ مار۔ ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ اے کرو جوانو، جیکوں علی اکبر دے صدقے جوانی نصیب تھی ٻیٹھی۔ ایکوں بھرا عباس دی موت کھا ڳئی ہے۔ اے تاں میݙا بابا اتنا مک چکا ہے، ایکوں مارݨ دی ضرورت ہی نہیں رہی۔ اے لحظے دے بعد خود آپ مر ویسی۔ پیو دے سینے تے سمݨ دی عادی ہئی۔ پیو نہ ہووے ہا، سکینہ کوں نندر نہ آوے۔ اڄ امام چند ݙینہہ بعد گھر اچ آئن تے سیݨ رباب سکینہ کوں چائے تے شبیر دے کول آئی۔ آہدی، مولا وقت دا امام ہے، حجت خدا ہے، بتول دا پتر ہے، ہک دعا منگواوݨ آئی ہاں۔ سید فرمیندن، کیڑھی دعا؟ آہدی ہے، منگ دعا، یا تیݙی دھی کوں نندر آ ونڄے، توں تھک ڳئیں یار، یا تیݙی دھی کوں نندر آ ونڄے، یا میں رباب کوں موت آ ونڄے۔ وجہ کیا ہے؟ مولا ایکوں ایہو جیہاں سینے دا سمݨ دا عادی بݨایا وے، نہ تہاݙا سینہ لبھدا ہے، نہ تہاݙی بیٹی کوں نندر آندی ہے۔ سید فرمیندن، میکوں ݙے۔ میݙے امام چائے ہاں دے نال لائے۔ شریف بھائی جان ہمیشہ خان صاحب بیٹیاں دے سر چمدن۔ امام دھی دا سر چم کے آہدن، میݙی ݙکھی دھی، بھئی آواز کھول ساؤنڈ آلا، او میݙی مظلومہ دھی، تیں ہائے نہیں کیتی۔ حسین آکھا ہوسی، میݙی شام دی قیدݨ دھی۔ پیو دا منہ چم کے آہدے، جیو میݙا امیر بابا، جیو میݙا شہنشاہ بابا۔ چاچا پیو غریب ہووے مگر دھی دا دل برداشت نہیں کریندا۔ دھی ناصر بھرا امیر کر کے سݙیندی ہے، جیو میݙا امیر بابا۔ جوانی امانے بڑا سوہݨا عزادار مکان ݙے چھوڑے، نیاز حسین، جیو میݙا شہنشاہ بابا۔ سید آہدے تیکوں میں ݙساواں، جیڑھی تیݙی اماں رباب ہے نا، اے عرب دے ہک شہنشاہ تے ٻہوں امیر پیو دی دھی ہے۔ تیکوں کہیں نہ ݙسایا ہووے، توں ہک غریب پیو دی دھی ہے۔ تے غریباں دیاں دھیاں کوں جتھ جا مل پووے، چپ کر کے سم پوندی ہے، کہیں کوں تنگ نہیں کریندیاں۔ پیو دا منہ چم کے آہدی ہے، میݙا سوہݨا بابا، ایہو جیہاں سینے دا سمݨ دا عادی بݨائی، نہ تیݙا سینہ لبھدا ہے، نہ سکینہ کوں نندر آندی۔ شاباش، شاباش، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تیں گرمی دی پرواہ ہی نہیں کیتی۔ میݙا ہاں ٹھار ݙتی۔ جیویں مکاݨ میں چاہنا اونویں مل ڳئی ہے، اونویں میکوں مکاݨ ݙتی ہے، جھولی چئی کھڑا۔ اللہ تیکوں ہیں غم دے سوا کوئی ٻیا غم نہ ݙیوے۔ اللہ تہاݙے عزتاں پردے سلامت رکھے، رزق مال اچ برکت ہووے، دشمن دا وار خطا ہووے۔ سید فرمیندن، جے میں گھر نہ ہوواں نا، اکبر دے سینے تے سمیں۔ میݙا دل چاہندا ہے تیݙی نگری کوں یار، اڄ کوئی وکھری دعا پھری ونڄاں۔ بابا اجازت ݙے، جیڑھے ویݨ سید تے عطا تھین، سئیݨ دے صدقے، او تیݙی نگری اچ پڑھی ونڄاں۔ جے میں گھر نہ ہوواں، اکبر دے سینے تے ستی کر۔ اے ہتھ ٻدھی کھڑاں، جیڑھے بندے دی اڄاں تک ہائے نہیں تھئی، اے ہتھ ٻدھی کھڑاں۔ مظلوم دا ذاکر ہاں، اے ہتھ ٻدھی کھڑاں۔ تیݙے تے سوال کرینداں، توں ہائے کر تے میکوں جواب ݙے۔ پیو ٹر ونڄے ہا، اکبر دے سینے تے سمے ہا۔ تے 11 محرم آلی رات سوہݨی ہائے کر چھوڑی ہئی، بھئی ہائے کر، سکینہ کیندے سینے تے ستی ہوسی؟ ایویں ٹٻیاں دے درمیان چاچا روندی ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، نہ توں لبھدا ایں، نہ اکبر لبھدا اے۔ آہدی ہئی میکوں ݙسیا، یتیم مٹیاں تے کیویں سمدن بابا؟ آہدی ہے تیݙے قاتلاں دیاں دھیاں، او نرم نرم بستراں تے سمدیاں ودین۔ آہدی ہئی میݙا ݙیکھ، میں مٹیاں تے سمدی ودی آں۔ اٹھی کھڑی ہے چاچا حسین دی زخمی کنال دھی، پیو دی لاش ݙیکھ کے پئی آہدی ہے، نہ سڄے سم سڳدی آں، او نہ کھٻے سم سڳدی آں۔ آہدی ہے جیڑھے ویلے کروٹ بدلیندی آں، میݙے کناں اچ خون وہندا ہے۔ شاباش۔ اتنا بڑا گریہ، ایندا اجر ہی تیکوں آل محمد ݙیسن۔ کربلا توں گھن کے شام تائیں سکینہ ستی نہیں۔ پچھو آپ سیدزادہ کیوں نہیں ستی؟ بن پلاݨے اٹھاں تے علی دیاں نونہاں تے دھیاں چاچا سئیں سوار ہن۔ چاچا سئیں پڑھ چھوڑاں، اجازت ݙیندے ہو جوانو؟ ݙیسو مکاݨ، پڑھ چھوڑاں، زندگی دا کوئی پتہ نہیں۔ جیڑھے اٹھ تے میݙی سئیݨ سوار ہئی، پیو دا قاتل اٹھ کوں تازیانے مریندا، ادھا تازیانہ اٹھ کوں لڳدا ہا، ٻیا آندا، سکینہ دی کنڈ تے لڳدا، رو رو کے آہدی ہے، میݙا چھڑاوݨ والا کوئی نہیں رہیا۔ او میݙا بھرا بیمار ہے۔ حوصلہ، حوصلہ جوانو، حوصلہ۔ شاباش۔ ساریاں دا سانجھا نقصان ہے۔ اے ݙیکھ، اے توڑ تک ݙیکھ، انہاں کوں ݙیکھ۔ تساں چند بندے ہو، میݙی جو نوکری ہے، میݙی سئیاں لئی ہے، ناراض نہ تھیوے۔ میں تہاݙی عبادت کیتے حاضر تھیا نا، تے میں نہیں چاہندا جو کوئی اتھوں خالی ونڄے۔ سئیݨ دے صدقے، ہݨ ݙیکھیں میݙے پاسے۔ شام وچ نہیں ستی۔ بابا بابا کر کے رووے آ۔ یزید میݙے امام سجاد کوں دربار سݙائے۔ آہدے، ٻچی کوݨ ہے جیڑھی بابا بابا کر کے روندی ہے؟ میݙے ریائے مینوں بڑے پیارے ہن، اے اوکھے ویݨ کریندی ہے، او سم نہیں سڳدے۔ میݙے ریائے میکوں بڑے پیارے ہن، توں ہائے کریسیں تے میں سید پڑھساں تیݙی دھرتی تے ویݨ۔ میݙے ریائے میکوں پیارے ہن، توں چپ کر ڳئیں، حسین دا بیمار پتر منہ تے ماتم کر کے آہدے، تیکوں ریائے پیارے ہن، میکوں قیدݨ بھیݨ پیاری کوئی نہیں۔ آہدے، ہے کوئی طریقہ؟ شاباش، اے ہݨ رل ڳئے جوان۔ ہے کوئی طریقہ جو تیݙی بھیݨ چپ کر ونڄے؟ 5 یا 6 منٹ صرف۔ ݙیکھیں میݙے پاسے اور معزز تن مجلس، غازی مولا کولوں پن کے ایکوں واسطہ ݙے سکینہ دے زخمی کناں دا، کوئی واسطہ ݙے، لیکن سکینہ دے زخمی کناں دا واسطہ ݙے۔ کوئی کم ہووی، اے ٻہوں وݙا عمل ہے، اے خالی نہ ولیسی، باب الحوائج ہے۔ اے سکینہ دا ماشکی ہے۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، مولا غازی تیکوں واسطہ ݙینا، بھتریجی دے زخمی کناں دا، ایں دربار اچوں اڄ کہیں مرد مستور کوں خالی نہ ولاویں۔ انہاں دی اتنی عبادت کراویں اور میݙی زبان اچ اتنا اثر ݙیویں، جیڑھا میں جملہ پڑھاں، میݙا جملہ خالی، ولی ہوئی ماں دا واسطہ ہی، میݙا جملہ کوئی خالی نہ ونڄے۔ ہݨ میݙے پاسے ݙیکھیں۔ بے غیرتا، تیکوں ریائے پیارے ہن، میکوں قیدݨ بھیݨ پیاری کوئی نہیں۔ آہدے، ہے کوئی طریقہ جے تیݙی بھیݨ چپ کر ونڄے؟ سید فرمیندے نے، میکوں بابے دا کپا ہویا سر ݙے۔ آہدے، تیکوں بابے دا کپا ہویا سر ݙیواں؟ عمران زندگی ہووی۔ آہدے، اے ݙسا، وت تیݙی بھیݨ چپ کر ویسی؟ توں ہݨ ہائے بلند کر تاں میں تیکوں جملہ سݨاواں، تیݙی بھیݨ چپ کر ویسی؟ امام منہ تے ماتم کرݨا شروع کیتا ہے۔ سید آہدے، بے غیرتا، وت جیندی ہوسی تاں بابے کوں روسی۔ شاباش، میں نوکر ہاں چاچا، میں نوکر ہاں، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ او بے غیرتا، وت جیندی ہوسی تاں بابا بابا کر کے روسی۔ میݙی بھیݨ تاں مر ونڄݨا ہے، جݙاں میں بابے دا سر ملیساں۔ بس چا کے ٹرے۔ اماں، او میݙی زخمی اماں، ہے کر بابا۔ میݙی شام دی قیدݨ اماں، میݙی بھیݨ کتھے؟ بی بی آہدی ہے، بابے دے بعد پہلی واری سکینہ کوں نندر آ ڳئی۔ اڄاں مصائب سید پڑھنا اڄاں ہوݨے۔ ہاں، اے تیݙی عبادت واسطے، مولا معافی ݙیسن، میں پاݨی پیندا پیاں تھوڑا جیہاں، تاکہ تیݙی عبادت سوہݨی تھی ونڄے۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ اماں میکوں بھیݨ جگا ݙے۔ بی بی فرمائے، جگاوݨے تاں آپ جگا۔ درداں دی دنیا دا بادشاہ، تیں ہݨ ٻہوں سہی کڈھ گھدے۔ ہݨ بے شک میں بی بی دے صدقے مر ہی ونڄاں، لیکن سݨ ویݨ، زندگی دا کوئی پتہ نہیں۔ درداں دی دنیا دا بادشاہ ایویں بھیݨ دے سراندی آ ٻیٹھا ہے۔ چند یاقوتی موتی ناصر ترٹن، میں ایویں پڑھدا رہنا، بلکہ پڑھی ونڄاں یار، جیڑھا سجاد دا بچا ہویا جگر ہئی نا، او خون بݨ کے لڑھئے، بھیݨ دے چہرے تے آئے۔ شاباش، سمجھ ڳئے؟ بھیݨ دے چہرے تے آئے تے ایویں اٹھدی آئی ہے، بھرا دے ڳل اچ ٻہی پیندی آئی ہے، دعا کر چھڑائے۔ مولا دے نمازی عزادار پئے لڳدے ہو۔ آہدی پئی ہے، کݙاں نہ رووے، میں ولا نہ سمساں۔ ہݨ کرو ماتم۔ آہدی ہے، کݙاں نہ رووے، میں ولا نہ سمساں۔ سید آہدے، آہدی جو ہاوے، میکوں بابا ملا۔ اے ݙیکھ، میں بابے دا سر گھن آیا۔ آہدی اے، سجاد، میݙے بابے دا سر میݙے ہتھاں تے رکھ۔ میݙا امام آہدے، پہلے پھپھیاں دا سلام کر۔ نکے نکے ہتھ متھے تے لا کے ودی آہدی اے، میݙیاں ماواں، او میݙیاں پھپھیاں، میݙے پیو دیاں دائیاں، میݙا آخری سلام ہووے۔ آہدی اے، میݙی وجہ کوں کوئی تکلیف آئی ہووے تاں میں معافی منگدی آں۔ نوکرا، نوکرا۔ اے ہݨ جڑین۔ مگسی صاحبا، میں تیݙی دھرتی تے عطا ہئی۔ الحمدللہ، غازی انہاں کوں میں خیرات ݙے ݙتی ہے۔ ہݨ میݙے پاسے ݙیکھ۔ آہدی اے، سجاد، میں مٹی تے سمدی ہاں۔ ہک نقشہ غربت دا، اے لکھدے جو ہن، جو مصور غم بابا عقیل شہباز، اے لکھدے نا جی اشتہاراں تے، تساں ہی لکھیا ہے۔ یعنی غم دی تصویر چھک ݙے۔ غم دی تصویر تیݙے سامݨے میں پیش کرینا۔ پن توں غازی مولا کولوں، او تیکوں خالی نہ ولاوے۔ پورے ملک اچ تاں سید پڑھے تے اجر ملے۔ اڄ میکوں ملسی، میرا یقین ہے۔ میں جو کوئی کنجوسی نہیں پیا کریندا۔ اے ذکر اچ تاں ملسی اجر۔ ݙیکھیں میݙے پاسے۔ آہدی اے، سجاد، میں مٹی تے سمدی ہاں، میݙے بابے دا کپا ہویا سر میݙے سینے تے رکھ چا۔ ساؤنڈ آلا میݙی مدد کر چھوڑے، بھیݨ مٹی تے سم ڳئی ہے۔ چاچا سائیں دعا کر چھوڑائے۔ او جوانو بزرگو، جیکوں غازی دے صدقے ہتھ ملن، ہݨ سر تے مار چھوڑے۔ انشاءاللہ کہیں کتے کمینے دے محتاج نہ ہوسن۔ بھیݨ مٹی تے ستی ہے۔ میݙے امام بابے دا کپا ہویا سر بھیݨ دے سینے تے رکھا ہے۔ سڄے دیاں زلفاں کھٻے آئے، کھٻے دیاں زلفاں سڄے آئے۔ ݙاڑھی تے اکبر تے اصغر دا خون ہے، عباس دے کٹے بازواں دا خون ہے۔ پیو دی ݙاڑھی چم کے آہدی، اڳے توں سمیندا ہاویں، اڄ دھی دا سینہ حاضر ہوئی۔ آہدی، ہک واری اکھیں بھال میݙو ݙیکھ، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ کرو سر دبا دبا۔ او میݙی کمر جھک ڳئی ہے۔ حسین آہدے، کیویں ودی نبھدی ہئی؟ رو رو کے پئی آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے ظالم ظلم کمائے پہلے در لائے۔ بس راضی۔ جی۔ پڑھاں بابا، پڑھاں۔ صحیح پڑھ چھوڑاں۔ اچھا نہیں کرنا۔ بیٹا، ایکوں سیٹ کر، ایکوں سیٹ کر۔ یہ سݨدے نا، میں پڑھدا ہاں۔ میں کیوں کنجوسی؟ جو سئیاں کوں منظور ہوسی تے اڳے پڄ ویساں۔ ایویں کوئی ذاکر تیکوں مصائب دی ربط تروڑ کے وت 14 تے میکوں یقین نہ سݨیسی۔ میکوں یقین ہے ایں توں زیادہ غریب ودھسن۔ ودھݨا تیݙی جھولی دی عزاداری۔ توں ماء دی گود اچ مخلص عزاداری سݨ کے جوان ہوئے۔ توں میݙے پاسے ݙیکھ، تے سیدی اپݨے جگر تے آئے، پورا ملک ڄاݨدے۔ جیڑھے ݙینہہ اللہ بناوٹ کرݨ دی توفیق ݙیوے، ہوں ݙینہہ مالک میکوں موت چڑھے۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، زندگی دا کوئی پتہ نہیں۔ سید آہدے، میکوں ݙسا، تیݙے رخسار تے نیلے داغ کیوں ہن؟ ہر بھیݨ کوں بھرا دی جبین تے وݙے ماݨ ہوندن۔ علی اکبر دے نوکر ہائے کر چھڑائے، رو رو کے پئی آہدی، علی اکبر دی جاگیر دے وچ میکوں شمر طمانچے مارے، میں تیݙی لا۔ شاباش۔ ول پڑھدا یار، ول پڑھدے سید۔ کوئی میں تھکدا پیاں؟ ہیں؟ ٹر ڳئی حسین دی دھی۔ ٻیڑیاں آلے ہتھاں تے۔ میں صدقے تھیواں، چلو نقشہ پیش کرنا۔ اے جھکی ہوئی کمر ہے تے کڑیاں آلے ہتھاں تے۔ قیدݨ بھیݨ دا میت چئی ونڄے۔ بابا ہائے کرے چلے میں سید پڑھساں۔ اے ہݨ چھوڑی ہے کہ بیٹا آواز کھول۔ نیاز حسین۔ بابا ݙیسو مکا۔ ہک بندے پچھے توں کون ہیں؟ ہݨ ہائے کر چھوڑے۔ رو رو کے ودا آہدے میکوں لوگو سجاد آہدن، میں مئی ہوئی بھیݨ چئی وینداں۔ کرامت اے گٹھڑی لائی جنازہ ہے، میں ہاں دے نال مسافر میں مدینے دا، میں تے اتنی غریبی ہے، کیڑھی کفن دی جا، معصوماں کوں اوہو جو۔ شاباش۔ سوہݨی مکان ہے۔ اے ہتھ تھئی رکھ۔ نیاز حسین، ہتھ تھئی رکھ۔ کھٹی کھٹائی قبر ملی ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا ایں ویݨ تے سید کوں اٹھی تے ڳل نہ لیسی؟ جے مکان ݙیوݨا چاہنے سید کوں، تاں وارث مدام تیݙے سامݨے کھڑے۔ بھیݨ کوں قبر سمائے، باقر آہدے بابا، ہݨ رت کیوں رونا ہے؟ رنے سجاد تے رو رو کے پیا آہدے کوئی قیدی اڄ مر ونڄے، اوندے زیور سر تے مت لہائے ویندن۔ میں رسیاں نال ماتم، میں رسیاں نال۔